بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله الذي خلق كل شيء فقدره تقديرا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، قسم الأخلاق بين عباده كما قسم الأرزاق بينهم، وكفى بالله هاديا ومقصدا ونصيرا. وأشهد أن لا إله إلا الله وحده، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله ربه بالهدى ودين الحق داعيا وبشيرا ونذيرا، فاق الورى خلقا وخلقا، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. دروستيني قيمها بدنيت علمديني أجلد أهي، جزاهم الله خير. هل كان كوذين وأنا كان معلمين تيدي وبدن أيه إنه هل كي كسي وذين إن شاء الله تعالى وحن ارتمرك وغورس أتأدب إن المعلمين تيدي هل كيف دي صوفر يستو درسيقا وحكو صابصنا إن دروستو سيدين لو ذا سعوني شخصية دا مسلم كا عاو إن شاء الله تعالى وحين بالهديس حسنا إنه إن شخصية دا مسلم كا أما مسلم كا هي حياة دا أما حشاد كا أفصومالي كا وان راد رادي كلمة دا الحياة مركا وحا ugu munaasibsan tahay kelmadda la yiraahdo sirriigasho ama sirriig. Waxaa laga yaabaa inaanay dad badan oo dhalinyarada ah aad u garanaynin. Marka sirriigta ama xayada iyo xishoodka iyo qofka muslimka ah halka ay ka taagan tahay noloshiisa iyo marka halka ay ka taagan tahay mujtamaca muslimka ah. Walaalayaal, waxa loo yaqaano alxayaa ama xishoodku wuxuu ka mid yahay makaarim alakhlaaq, akhlaaqaha kuwa sharfan ee qiimaha badan ee nebi maxamedna sala allahu calayhi wasalam uu yidhi innamaa bucithtu liutamima makaarim alakhlaaq, aniga wax kaleba risaalada ilaahay iguma soo dhiibin oo layma soo saarin ilaa inaan dhammaystiro akhlaaqiyaadka wanaagsan mooyaane. Marka akhlaaqiyaadka wanaagsan ee uu nebi maxamed sallallahu calayhi wasalam oo uu ilaahay siiyey shahaadada ugu sarreysa ee akhlaaqeed, shahaadada aanay midi ka sarreynin wa innaka lacalaa khuluqin cadiim, uu ilaahay siiyey waxa ay culimmadu yidhaahdeen wuxuu dhammaystirayey macnaha dadkii mushrikiintii carbeed ee nebi maxamed ilaahay ka soo dhex saaray waxay sii haysteen akhlaaqiyaad wanaagsan oo diintii nebiyullaahi ibraahim calayhi wacalaa jamiici ambiyaai asalaatu wasalaam kasii baaqi ah. Qisada xadiidkaasna runtii waxay culimo badani tilmaamaan inuu qiso cajiib badan leeyahay xadiidka innamaa bucithtu liutamima makaarim alakhlaaq. Waxaa la sheegaa inay gabadh nin la odhan jiray Xaatima Taa'i oo ahaa dadkii carbeed ee jasiiradda ku noolaan jiray oo nin deeqsinimo badan lahaa ah ama deeqsinimo ku caan baxay. Xaatima Taa'i inaan uu dhalay ayaa qaafiladii ku jirtay la soo qabtay, saxaabadu soo qabatay, dabadeedna nebigay sallallahu calayhi wasalam markii la qabtay ayay tiri iyadu waa mushrikad iigeeya oo itusa Muxamed bay tiri sallallahu calayhi wasalam. Aabbaheed intaynaan iyada gelin iyo waxa ay tiri iyo waxay ku dooday, aabbaheed waxaa la odhan jiray naanaystiisa akramil carab ama ninka carab ugu deeqsisan ayaa la odhan jiray. Waxaanu naanaystaa kula baxay maadaamuu nin xoolo badan ahaa oo ilaahay hanti badan siiyey, haddana wuxuu ahaa nin
كرمك إيو ديقسين نمدا كعام بحي وآد وحب حيا مركاسي وحي لهدين دادكي جزيرة دا عربية دا قناة وحي لهدين نكني ديقسين نمو وحاني كبادني حولها فرحة بادني أوليه هاي أيو بحينا يا بدني درادد بو وحب حين تيسونا وبادات تبنو وحي لهن أينو أغاني أينو بلتجابينو وركا قوتوين بالاقو صاري عقامدا ومرتيا oo baahan isu iska dhigay inay baahan yihiin marba midba markaa u tagi jiray marba jamaacay ko waxba u tagi jirtay ilaa ay bar xoolaa tireen siduu bixinay hantidiisi farax badnay markay ogaadeen in uu inaan waxba aanu haysanin ayaa waxa ku soo haray ba leeyay faras aad iyad u qiimo badnaa oo sheegana aad u tilmaana magac weyn ku lahaa فردونا ده منزلة ده إيه مقام كي تاجناه وينو قرنا هنا. وده ياشي قر عستي يه جور تدي بس ساق حيسته. قلب بالوس هيدا وحليلي مرتبانونا. نافو لوجنا مهيو. وات حولي يسدم عادن. مركاسا وحسمي فرس كبو قلاي. اللي وح رجي سيا مهي. اللي بيه بو بتجوني يو جدي يو رجي وصار دقي. مركي لعنهای لگدرگی آیا لیدی تایدی آنوس عنی و آنو هدف بلابه نای فرس کاغی آیا این تاسونی نوس حذا کسیویی وان که حماهی این تاینو علوشی نگلیم اینن ایدی جورین اهل بهی گریس نای دان عنین اینا دیش افتام به دوادی سیلها کسای دادن الله اله نیکن دیگسی نمدو وا کردم دیبی او حولیان حول حولی یسی کبدان نویسیان نانا استانا ولو بحي أكرم العرب كائنا ونكا سيدالي ايا كامي دا هيد غافلة دا لسوق فاشي مركي لكياني اي تري اتوسا محمد صلى الله عليه وسلم يدو النبي نبي ورما اسري كبعدنا نبي قال لوقي صلى الله عليه وسلم وحي تري خلي سبيلي يا محمد انا ابنة أكرم العرب صفانة بنت حاتم أطاي. إيه بني بيتير وضد إيدي يجت كييجا محمدو. أنا جوا حنا هاي كبر ودالي نكية عرب وجو كريم سنة أما وجود يخص سنة اللي ورين شري حاتم أطاي. ما قاعد يكون هو صدا. تبين النبي صلى الله عليه وسلم انسح الخبر وحويلي إنما بعثت لأتمم مكارم الأخلاق. أبهد وكلهم يتقن هذا هي أخلاقيات كوريكسن مرتدى يسوريين تهذا تغسل نمذا يسخاوة يوحبحنتها مركز تهذا سوقي مبالا إلى هذا هنتي هذا الكاسي النبي صلى الله عليه وسلم كواحد نقص عنا حياته يسريكته وحكمتها مكارم الأخلاق والنبي محمد يحيي الله صوت رأيه صلى الله عليه وسلم وحنويا مركا واحد الله يقال نو ان من محمود الشيء من اتباع واخلاقياتك يتغنض يصفوين كي يطبع بها كو لما هديه اي وناكسن ويان وحويا ان ووح كافوغي حمان اوردن وحي وناكسن كو جعليسيا وحا اوغو فيلان شرف يقيمه وحا لا يدهو خلق الحياه أما حشوتك إيا سريكته إنه إلهي جل جلاله وكس فيسيهي أو ألا صفضا سليهي فعن سلمان الفارسي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن ربكم حي كريم إن ربكم حي كريم وحوليهي سلمان الفارسي حديث كأو نبقى كورين أيوه ربيين وربي ديغسي أه وحشاد بدن ولله المثل الأعلى ووحو ألا كحشادا يستحي من عبده إذا رفع يديه إليه أن يردهما صفرا وحو كحشادا إنو هديئو أدون كيسو لبدا قعمود كور أتاغو أو إلهي بريو إنو لبدا قعمود أو إلهي عليو يغو مران او صفر اه انو عليو الله اكبر وحديث مركاسي
رواه أبو داود وغيره وحسنه الألباني وحديث حسنة وحن أرك إن علشان إلهي وحكح الشون يا أدون كيسي مركو لبذا قحمود كر أتاجو إن أو يجو أو إبرع عليه مركو دعيسنا يدعو مركاسي قلبي سكا إيمان إسا إلهينا حاجدي سوو بندقنا الله أكبر نبا وحيلي إساق أو حديث كاسي كرنتي نبيل قادنا يا أيا إلهي بو كورمي يدغيه إسا مركا وحيلي أضاء ديغ بيرتي إيو فضلي غديرات بحشو الباب كاقو بلغن أدوم باهي ودو ربو بريكو ويمي كهوس لغي بابا عاد وحرنتي صفة داسي وصفة ونبي محمد صلى الله عليه وسلم ناشيغي إنو إلهي ليهي هي أنبياد إيا رسوشنا وحايا هايان أخلاقية لغنهان داتكو قد ما يسكتران وحانا وقوس الرئيي نبيغينا صلى الله عليه وسلم سيدا ينشيغني وإلهي شهادتي وقوس الرئيسي أن وروح يهيبد يجلال يشرف يويني أيانا يهنتي أهي صحابي قال الله إلى هذا أبي سعيد الخدري رضي الله عنه وحاو نبي كوري إنه وحي لكان رسول الله صلى الله عليه وسلم أشد حياء من العطراء في خدرها أن وحي لرسول كان صلى الله عليه وسلم وحوها حق حشوتك متك حشوت بدن أما حشوت كيسو كدرين يهي إن أنت أغل كيدي أما قرقي دي شوكتا معناها إن أنت أفرق هذا يساسوق مركي قسل يساسوق وستنبيت كيدا لغار كيا حلقة ماها تيك توك إيو كوشرت فيسبوك ماها وإن أنت اللي تصالها اللي قبي حين هي حديث كنبي صلى الله عليه وسلم وإن أن حشونا يسا وحيه هون وشرف يقي مولا ما يستريه وحديث صحيح أو بخاري وريه قرآن كينا وإلهينا وقوه رمي لبها بلوت أيو إلهي قرآن كينا قوه رمي قصدا معروف كيتقانان لبها بلوت وحاو نبي الله موسى عليه وعلى نبينا الصلاة والسلام أيا قصدا تقران إسان مركي أو إسكاق عربي مصر أما وكعربي ماشي دي فرعون ودتك كوجو ميسنية وكوتو تلع سنية وإلهني ماذا كوش يجني أيو ونك قبض قاعد دلي أيو إسكاس عضي إلهي بو طلدي سودي بت ولما ورد ماء مدينة مركي ويمي ماشى مدينة لا يلاحظه مال دتك بيها كعبان وحولها لجوا راب صدر وجد عليه أمة من الناس يسقون وحو هلي أما أقول لكل مي ضد هلكها قور أبسنا يحوله ووجد من دونهم امرأتين سكدوا نوحو كهلي أما أقول لكل مي لبها وينبو أقول لكل مي أوه تذوذان حوله دي عن يقو ورابين إنين إعلين إيهو عيل كينا أدو حدنا عن ورابين إنين سيددتك كالي أبي الله موسى هو رئيستو حين قال ما خطبكما محوين إنك أوركي نياه إنكي نياهبو كيلي قالتا لا نسقي حتى يستر الرعاء وابونا شيخ كبير وحي راهدين أنقو حولها ما ورابين إنو بيها إيه الدركة نكو مسيدين إنو صوبتنا ويشيغينو وحي راهدين حوينو أنونا هايو حبلانو نهاي سيدادنا أركتو رقنا ما هايسانو آبها ينو وعضيو أييلة وآن إتال مانتو وحولكو ورابيو لحين مركو قادي حالة دودة أيا فسقى لهما ثم تولى إلى الظل ووارابيي ونقيد بوحركي اسكتغي حالكاسو إلهي كبريي دعو قلبكي سكتمي أو إلهي مركا نبي قاسي أوبريي إلهينا جوابتي أوسيي أو دقدق السيي فقال ربي إني لما أنزلت إلي من خير فقير وحويلي ربك يو وحي عادي سيسو اي وراقي يا خيرا ميدو باحي قبا بارنهي ربك يو ميدو باحي قبا او ابا هم بارنهي وحين اوقنهي حالك عمر كي مرسو إلهي دعادي نبي الله موسى وكأقبلي
فجاءته إحداهما تمشي وهي مع تمشي على استحياء لبدي هبلون مد كمدا أيا أتمي أو كسر نقطي يضع تمشي على استحياء قرآن كمر كاوح شيء إن أنت أوح صوري أما القرآن كسفي سعد كيدي سدوها إن أنت يا هاي إن أنت هسوي حشوني سي ويؤتمي نبي الله موسى وحنا يؤتمي تمشي على استحياء يضو صعته أو حشور إيا حشمد إيا سريك هون أو طلابة إيا سعد كيدا أي كم وقتب يؤتمي وحنا يكتلي قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا أبها يبا كربا يتريوكو ييريا وحنوكو ييريا إن وكا أباليو إن ورابين تياد حولها نو ورابسي إنو أبال قد كيدي كسييو أيو مركاسي كو ييريا عجيب إن أنتي ويؤتمي وحي علماء تفسيرك تلمامان إن وكيري نبي الله موسى حتى صعدك سيعانو شيطان قلبي جيسا وحقو التورين أما آنو يوحكا لو دعين هي حشمد هي حشو درادد هايقوه الرينين إيقادن بيه طريق يدو إساقو قران مايو إيادا أيا أوغا أقوان بدنو دقين إسا حتى عدك هايقو دواقينو ها إيلا حلين مربع دينا عاد دوني سيد الله حتى قرور في القاضو لنا عكتور تبدنا حكا سانو الله حاني سيدا سيكو قيسي قريقي مركي أبلاحاني علم النبي الله شعيب بي هايان سيدين وذكرنا إنه مركي هاي أتاقين فلما جاءه وقص عليه القصص مركي وأتاقي نبي الله موسى أو قصوين كي أغوه رمي يوحي قاري وحكي لي قال لا تخف نجوت من القوم الظالمين وحيري هاو بقضن عبصون واتكسو بدبادي قولدي مركاسي ظالمين تأهيد إلهي وكاسو بدبادي حبقن وها عبصن بويد ولا ليال حيادو وفعل كستا ووناك يقرح سمايا حمان يوح كستا او قبيحنا مركاسي ريابا او كوديدا سيدا درادد أيا وحا وغمد نقضي لان كميدا لامها إيمانك لان كميدا لامها إيمانك أي نقطي حيادة إيا حشوتكو أي نقطي سيدا حديثك أبا هريرة ونبيك كورين أيوب بخاري مسلم بوريين ورسول كليه صلى الله عليه وسلم الإيمان بضع وسبعون أو ستون شعبة إيمانكو ودوري تضباطنا ودوري اللحنا لاموت فأفضلها قول لا إله إلا الله وحا أغسى الرأي أو أغفض لبضن كلمة توحيدك لا إله إلا الله وأدناها إمادة أدى عن الطريق وحنا أغوه سيا إناد وضضع كله حسو وحيد لبايا طريقة يضدك معناها إناد أضغو وحكستو لبقى وطريقة ذاتك دي بي كل حسو والحياء شعبة من الإيمان حشوتكنا والان كمدا إيمانك أيو نبي صلى الله عليه وسلم وحا عن يرد الاستاقية إمادة أذى عن الطريق وحيا بها دقنك وحا كمدا لدى يلصده إن أفكو إسكدا إن أردب وطدا كقاضة إساقية إنه يساقو لب ودادا لحذي هذا لغو قف باد بي عبايا عقد بي أبو عبايا وبعبو هايستا ورقدبو هايستا وحلقايا واحد دي ودادالو يساقا ودي سئلو لهيلي لها ميل وكو ردو وكو أسطرو لكن برطا سين بغينا وحبايدو ندقان عجب بادانا وبرياهان دمين مغالدان هالكيسا آنا نهروغوار كيشيرنو كو أركي حافظي يود مودو إني بيها أسكا قاعة إنت هالكي بلا عدودة كغشو بلا هايان إني يوغو إنت يسكو صوت دردران أي تبدأ رغمان يو أسكا قيا قشني وضاد كي لغين يي يقاديد كي يوائيل كي يعرورتي يعدو لبقى دحبة تلقصاني سو أسكا قاعة يقولوك فنهانتي وارين
and inagana dhaqan ino ahaan jirin aan wanaagsanayna oo marka aynu isku dardaareyno inaanu dhaqanka wanaagsan ma aha dhaqan gaala leedahay sheekh mustafa aanu malaynayaa inaan ka dhageystay beri jazaallahu khayr wadamada qarbiga isagoo jooga haddii aanan sheekada wax ka khaldaynin in uu qalin ama wax yar ka dhacay ama uu ka dhamaaday dibadna ilmo yar intuu kala soo daba cararay uu ku yidhi oho waxaana kaa dhacay dibadna uu ku yidhi mayga mu dhicine may uu ka qaaday markuu ka qaaday ilmo yara intuu cabaar istaagay ayuu intuu ka soo daba cararay buu ku yidhi waxaad ilowday inaad raawo waad mahadsan tahay waad mahadsan tahay baad ilowday waxaan uga soconnaa inaynu innagaa uga xaq leh oo aana dhaqankeennii inaynu runtii ilaashanno haddii run ahaantii ay xayada iyo xishoodku iimaanka ka mid noqotay qofka ilaahay ku arsaaqo oo uu siiyaana uu runtii macaasida ilaahay kaga dhowrayo waxa weeyaan nabiguna sal allahu calayhi wasalam axaadiid badan uu ku sheegay oo ka aynu akhrinay ka mid yahay oo uu ka mid yahay xadiidka kale ee cabdillahi bin cumar uu nabiga ka warinayo sal allahu calayhi wasalam alxayaau waaliimaanu qurinaa jamiican faidaa rufica axaduhumaa rufica alaakhar waxa uu leeyahay xadiidkaa nebigu xayada iyo xishoodka iyo iimaanku waa laba isku xidhan weeyaan waa laba isku xidhan haddii qofka mid laga faydo ama laga qaadana kii kalena waa laga qaadayaa waa xadiid saxiixa waxaa walaalayaal uu nebigu ka dhigay inuu yahay khuluqul islaam ama dhaqanka islaamka inuu yahay inay tahay xayadu bal hadda waxaad aada ugu fiirsataan xadiidka cabdillaahi ibnu cabaas radi allaahu canhuma uu leeyahay nebigaa yidhi sala allahu calayhi wasalam ina likulli diinin khuluqa diin kastaaba dhaqan bay leedahay wa ina khuluqa alislaami alxaya dhaqanka islaamkuna waa xayada iyo xishoodka weeyaan walaalayaal waxaa la sheegaa inuu cumar bnu cabdilcasiis meel uu fadhiyey lasoo hadal qaaday laga sheekeeyey xayada dabadeedna dadkii ka sheekaysanayey bar ka midihii yidhaahdeen alxayaau min addiin xayadu waxay ka mid tahay diinta oo uu cumar intuu soo jeestay uu yidhi bal huwa addiinu kulluhu iska daa inay ka mid tahay diinta eh waa diinta dhammaystirankeedii ama diintii oo dhan weeyaan markaasi ayuu yidhi cumar bin cabdilcasiis walaalayaal xayadu noocyay u qaybsantaa ta ugu sarreysa iyo xishoodka ka ugu sarreeyaana waa inaad ilaahay ka xishooto sideed ilaahay uga xishoonaysaa nebi maxamed baa inooga jawaabay sala allahu calayhi wasalam cabdillaahi ibn mascuud xadiidka uu warinayo ayaa waxa uu yidhi nebiga ayaa nagu yidhi istaxyuu min allaahi xaqa alistixyaa war ilaahay ka xishooda xishoodka u mutaystay ee uu xaqa u leeyahay ilaahay ka xishooda dabadna wuxuu yidhi waxaanu nidhi qulnaa yaa rasuula allaahi inaa nastaxyii walilaahi alxamd rasuulkii ilaahayow waanu ka xishoonaynaa allah jala jalaalu ilaahay baana mahadoo dhan iska leh dabadeedna rasuulku wuxuu yidhi laysa daak saa maaha ama arrinku kaa maaha eh walaakina alistixyaaa min allaahi xaqa alxayaa ilaahay xishoodka laga xishoodo xishoodka uu mudan yahay ee uu xaqa u leeyahay waxa weeyaan an taxfada ra'sa wamaa wacaa inaad ilaaliso madaxaaga iyo wixii uu weeleeyey ama koobay ama ku dhex jira an taxfada ra'sa wamaa wacaa inaad ilaaliso madaxaaga iyo wuxuu weeleeyey
وحي وكوب صدي ماذا حاجو يكود احترا عند حاجة إنا دلاليسو حاران يحمانات كيلاشتو أفكا حاجة إنا دلاليسو حن إيا بين إيا اسكدر إيو إنا كيلاليسو وحان إلهي بنيني دقا حاجة إنا دلاشتو أو دقيسيغا فواحشتا إيا وححن إليتا آت كيلاليسو معناها إنا ماذا حاجة إيو وحي كود احترا مسكحدا دا إنا دلاشتو أول قشن يقولون يوحنا آخرية أدو يبكو عن فعينين كود داليسو ودكا فكرتو ودكو كبو بحيسو ودكو حفتدو ودكو أغليدوسو إنادكا إلاليسو بل بالله عليكم حديث كاسي إلهي إلا قح الشوضو حشوضك ورنب إيا حق أوليهي إيا حال كمان توفير صدا محا كالصعدة ميريهين محا ضدكي وحلا موذيي أي تاريه ميليا بل قوة اللي يرضى يضدك كلابا يسكدا لكن ضدك ويالك يأما مضحها السياسيين لها أقويها الشيغاني محانا الشيغاني اللهم صلى على محمد مضح دقميت شيغاني إذا كان رب البيت بدف طارق فشيمة أهل البيت رقصوا وحكا لماها مركا وضيق الرياركو ودربانك إيه الدفكة قراعيو ده إنت كلنا عيارتي كبوديا ويان معنهيد عمام ذا لحليهي وحلق الشاكين يا وح آخرة إيه الدون من نبعان وناك سنين بل إلهي أكتي سنة وقفك سكاقة إيدوبيو ودنبي وكبقليو أي وقف ولبك الشاكين محاميليه إنك صعدة قبيالات باك صعدة قولن باك صعدة أفلقات داك صعدة سياسة عن معنى لهين باكا صعودة دقال إيا بوغ إيا وحان لقران باكا صعودة ددكا برواقة إيا لنيسشة إيا نمعادة نم بيتي إلهي سيي كل احترا أيا ددكا كوة أغولة داني دونيان إلي دب سوران ويبليه فاسي وحان لقران إنكو جيا مركا هل كي نكتا جنهي حديث كان نبي قوله صلى الله عليه وسلم الاستحياء من الله حق الحياة أن تحفظ الرأس وما وعى وحو نبي صلى الله عليه وسلم إسل حديثك والبدن وما حوى علاشنا إناد إلاليسه يوحي إيادنا أي كوبتي علاش هذين إناد كإلاليسه لغمد حاران يوح آنده من مستر كيسة أو نغضن علاش هذا مركا يوح آتكون نولان إيسه إذا أولاد هذا الصين يسوع، أعد مركزي أدقو لبح يسوع، وح إلهي أكتي سو ناكسن، صوبت وح كلامها إلهي نو وناكسي هي، وح وناكسن نو شعلي هي وو أقبله، هذا صلاة نو نسوق ليا، وح نو نبوشاق يا، ده وح عسي وح وناكسن ما وح لين نم با نم عالمة، أيا وح صو نم ألعب سيدا خطرد أيو أركيا أنك لا تبص على هو ود كسي كي لكسي بس صاح هذا مركع خطردي تفاح هذا إنه نراه أيو صاح هذا تبدنا مث أو يا ويا يسألو إيه يا الله صعدا بلا دوي حسام أيو مسكين هل كان شوقة أيو أديبي مركع سوسي مسكين كيبوسي أو يروح أكو وارك هذا أنا ممكن أركيا واحد سامسية ما حد وقع حد ينكر مركز سويل وحن أصوا حضي إن الصدق هذا يستندوني وحن الله بحاننا يسني مركز سويل واصف يعن أو ميانا دوين إن حرام تاي وحن الصدق هذا يسني سه مركز سويل ها أجلس قا يسو فضوانيا ها وانو جين حرام تاي لكن دم بقرعي كرعي ودم بقصرق هذا يحتو يدا كرعي صدق دنو حويان ثمان شربوا إلهي إلا الله بيا حبت دم بيا ثمان كي حبت آي غشر سقالبا إيه باق يدي سقال مركا اسم عاش دين يا ماركتا سقالبا إيه باق يبيو ليه معاش كا كبدا وحان قربي مركا سو نكي عالم كاو حكويلي مياند أغين إنو إلهي وناكسي هاي أو آنو أقبلين وح وناكسن موية وحنين آنو إلهي أقبلين مركا مزادير ترسقاغا يا ميلها اي ارزاق دو كاسو قليسو
iyo ilaha aad adeegsanayso ilaahay kaga baqo ilaa nin waliba isaga aqoon u leh masdaru risqigiisa iyo sida uu wax u helayo isaga aqoon u leh marka والبطن وما حوى أبو النبي صلى الله عليه وسلم إن هذا العلسو على شادة يوحي أجل يوحي كدعى يوحي أقابصتي إن هذا العلشتو والتذكر الموت هي إن هذا حسوسنا تبوي لجيرد إن هذا حسوسنا تو والبلاء هي إن الدنيا دن اللي جور يو أي جيد اللي جي هاي قلب عرون اللي بتشيو جيد جاسنا halka looga guuraya ay tahay guri aan geedi dambe iyo geeri dambe iyo markaasii meel kale looga sii socdaa jirin waman arada al akhirata wa taraka zinata dunya bu yidi nabi sallallahu alayhi wasallam isla hadithka qofka doona akhiro ay quruxda dunyada iyo dhalalkeedana iskaga taga man fa'ala dhalika faqad فمن فعل ذلك فقد استحيا من الله حق الاستحياء وفك سيدا فلا يا سمية أي إلهي كحشاضي حشاضك أو ربي مذيه أو حق أولي ولا ليال ابن القيم أي وحويري وخلق الحياء من أفضل الأخلاق وأجلها وأعظمها قدرا وحيري أخلاق ذا دقنك أخلاق ذا إيا حشاضك وحويان وادقا وناكسا oo akhlaaqiyadka ku ugu wanaagsan ah uguna nafci badan ah insaaniyadda iyo bini aadminimada lagu sheegayaana meel kale ba kuma jirtee waxa weeyaan waa xishoodka iyo sariigta ayay insaaniyadda la sheegaya ku jirto hadii ay taas ka baxdo bini aadminimadii suuradaadii iyo dhigii daahirkii muqaalkaagii uun baa ka soo haray muqaalkii oo kaliya ayo qalfoofkii uun baa taagane waa taa aynu arkayno maanta dadka aynu naqaanay inay horumareen ay meel gaareen gaaladaasi waxay marayaan markay xayadii ka xubsiibteen ee inay sida xayawaanka noqdaan bal ee xayawaankiina ay ka sii hooseeyaan waxay marayaan inuu dadka qaarkood yiraahdaan anigu waxaan ahay ay laga bilaabo maanta waxaan isu haystaa inaan ahay ay markaasuu isku ekaysiinayaa ay afarta cagood labada gabaabocood iyo labada luguhu dhulka dhigaya sida aygu u soconayaa aybuu la noolaanayaa iyagu say u nool yihiin iyagu ka tababaranayaa qaar baa bisada uun aaminsan oo haddii lala hadlo sida bisada u ciyaaya oo cuntada u cunayaa cuntada qasacadaysan ee bisaaska la siiya ee ay meelaha ku hayaan oo keliya ay tahay halkaasay gaadhay marka insaaniyadda gebigeeduba xayada ayay ku soo urureysaa buu yidhi ibnulqayim calayhi raxmatullah nin baa gebiyey oo waxa uu gabaygaasi wuxuu leeyahay waa gabay macruuf oo la wada yaqaano idaa lam taksha caaqibata alayaali walam tastaxyi fasnac maa tashaau falaa wallaahi maa fi lcayshi khayrun wala ddunyaa idaa dahaba alxayaau ولا الدنيا إذا ذهب الحياء يعيش المرء ما استحيا بخير ويبقى العود ما بقي اللحاء كبيغاسي في عربي في صومالي وحويان وحويان في صومالي ما نستري بل هذا محون نقون كرا يساقو تحا سدوه كان كرا هدان ويهو كقبا عبسية بقي آنت قبن xishoodna ka qaawan tahay qabkaagu siduu ku faro waxaad qoondaysa yeel haddaan waayuhu ku qaban cabsiya baqe aanad qabin xishoodna ka qaawan tahay qabkaagu siduu ku faro waxaad qoondaysa yeel allaha qaniyaa baxshee xishoodku haddii uu qoonmo adduunyadu waa qalfoof noloshu ay qalaalan tahay intuu qof xishoonayay noloshu qiimo leedahoo qalbigiisana khayr jiraa qorino wuxuu sii jiraa qolofi intay saaran tahay wayabqa alcuudu maa baqiya alixaau waxa muxuu hayay aynu walaalayaal ku soo dhowaanaynaa mowduuca waxa yaabaha cajiibka badan ee uu xishoodku leeyahay
وحكمده إن أو كقطمه أما قلبيه ده ده ميل وين كله يهاي ضدك ونعكسن يفيد غدا مستقيم كأه أمرك هسي توصن إن أو كله يهاي هدي أو حشاد كوكو روح بدن يهاي رجع وحكى جسي قروح بدن يهواك هدو حشاد كرجع قروح كله يهاي أو قروح يسوع أي تهاي وكو قروح بدنية هاي رجع هوين كانوا وكجسي قروح بدنية مجتمعاتك يا بلشوينكو مركز تا أو أي كفو جادان حشاتك يا حياة مركز تا يكدر كان أي كفو جادان ومركز تا أو معاصدة يا منكرات كنا كسيبتان مركز تا كسيبتان ويا هوين يدو مركز تا أو أي حجابك شرعي أكفو جاتو هاي سوي دينين أولاد دوستين نقانا يسو هاي سوي دينين إيادا عفادي دوستين نقانا يسو هاي سوي دينين وحي كحوب سيبتي حيا دي إلهي قدوري أو أقرتي إحوانكي نبي محمد إيهاب لهيسي صلى الله عليه وسلم لقبلاو لقوي لي نبي محمد كبلاو هاوين كاغا اوريهاغا امهات المؤمنين كا يهبلهاغا كبلو تبدين هاوين كا مسلمين تا كخسي وخا لا يابله مغالدينن بري ان فوغين ماركا داريقيدا مرتو وحد اركيسي ان هبلوه اما هاوينكو ير iyo وين حجاب خريهي ماركي هوره بري هاين ودانكا سو غالاي iyo waqtiyadii ka dambeeyay حجاب دير او اسكو سي ديسن aya la qaadi jiray ay haweenku qaadan jireen dadka dibadaha iyo meelaha ay naga soo siyaarta wadamada muslimiintu aad bay inoogu majeelan jireen waxa loo oran jiray warneeyo wadankani waa wadan cajab badan haddana waa la soo yara socdayo sheeydaanku ma aha inuu hal mar intuu boqolka ka keeno sifirka iyo zeroga ku gaarsiinayo sida boolka marka la furayo ay marba adhadi u furanto adadadad bu ku furaya adadadad wala soo mid yar oo gaaban ba ayaa la sameeyo meelaha jilbaha dushiisa jilbaha illa jilbaha meelaha gaarayo kiiba inuu iskaga ku faraxsanayn in hableheenu sitaan halkay maanta maraysa bal ordo suuqyadeena si fiican ugu fiirsada bal hablaha wax baranaya marka hablaha macaahida sharciga iyo madariska iyo quraanka iyo deeb baranay mooye bal hablaha jaamacadaha dhiganaya bal u fiirsada kuwa iskuulada waa lagu qasbaa ka yaree gaaban waa waajib waa mandatory waa mid laga rabo oo mar walba waa inuu weyn xidnaada iska badaya xijaabkii hablaha xidhan jireen ee madoobaa ee dheeraa ee isku sii deysnaa gacmaha ka xidhnaa wasiir baa intuu soo qoray wareegtay yidhi iyadoo dareyska la bedelay waa in laga bedelaa hablaha قبلي دوكسي سرا وخا لو خري خاف يرو عد او امره ان لا خلاف كرين امرك وسارد يا محل يرو كلو ان محل يرا دا خاف يرو مدو ووزيرتي وزاره الاخبارشدا ايمكا وزاره الحلكه اذا لغا بدلي بريغي دوي او فيرسدا حبلو وخيلين يهن عبايد عبايدنا و ودي قفك و خميس كان داعي إنه حيران هاي وكله خميس كان حيران تهاي هو يعني حبين كستو أو شيل كذي كم إذا قف كي ويموقن ساعة هذا إذا دالان واحد عن خمار يرو أنت الصراع بريتنا مع حجي الله ينور سهل ولا ليال إن وحيا بها أي ندون إنه إنه إسأد قلبي جينا bal hadda ugu soo jeedino waxa kamida arimaha noocaas oo kala ah may dhici jirin bariye dhaweyd saynu sheegnay waxa la sheegaa markii dawladdii cusmaaniyiintu ay dhacday ayaa waxa soo galay faransiis baa soo galay gobol kamida goboladii turkiga junuubka ku yaalay junuubka turkiga ku yaalay waqtigaasna muslimiinta habluhu way wada xijaabnaayeen xijaabkooday dhaku wadaa
كدبنا نين جنرال او فرانسيسا او نيكي غوبل كاسي حكوميه ايا وحو اركي حبله مركاسا وحو الى لقد ذهبت دولتكم وانتن الان تحت الحكم الغربي وحو الى دولت ديني وي كبخده ميشو وي تغتاي وحنا ديمك كو جيرتان او هوس جوقتان حكمك رير غلبيدكا اسكا تورو وحن او اسكا سييبا مركاسا يحبله وي ديدين gacantu ula tagayo inan bu xijaabkii sida uga tuuray nin marka turki ah oo liin iibinaya meel aktooda halkan ay ku wada hadlayaan liinku iibinaya ayaa maqlay hadalka ficilkii ninku arkay qorigu markaas taa ninkan jeneraalka intuu qorigi kala booday ayuu isagii baas mariyay bartii baanu ninkii ku dhintay halkaa kumay joogin arintu waxa dhacday inay kacdoon oo halkaa ka bilaabmay dabadeedna kacdoonkii aanu istaagin ilaa iyo ay gaadhay 1923kii markay taariikhda hijriyadu ahay muxuu ahay miilaadigu ahay in ninkii kaadoonkii halkaa ka bilaabmay shacabku gadooday ka gilgishay heeriyada gumaysiga iyo gaalada iska dhiciyay wadankoodii iyo markaa gobolkoodii ay soo cishadeen ninkii waxa loo dhisay taalo jaamacadna waa loogu magac daray ninkii liinta iibinayay qasadiisana ilaa iyo hadda waxa lagu dhigtaa iskuulada turkiga ayaa lagu bartaa oo lagu dhigtaa macnaha dadku marka qalbigu u nool yahay waxa laga yaabaa mujarrad inanta halkaa maraysa haddaanad xataa garanayn dad intaad soo yaro raacdo tiraado iga raalli ahow muraad kale iyo wax kale kuma socdeen xijaabka ayaad ku qurux badan tahay ilaahay baana ma garanaysaa ayay sharaftaadii iyo wanaagaagii halkaa geliyey oo saaray ood si yaro kooban waxa la yidhaahdaa رب صدفة خير من ألف ميعاد الله فربضنا كل يرو كديساء وك خير بدن كمنا كن أو بلماد دروستن يوم حضرات كان علمنا الوضو والله صوب بلمي والله صوب ديار قروبي لكن واحد لقيا على كلمة يرو قف أب كتري إنه إلى هاي قلبي سكردو أو إنتو إلى هاي قلبي سجليو إلى هاي نك أو كو أنفعه أو سيدا مكاسي قف كي كو قاتو هذه الواحدة عهدي يدنا أن محوهاي السلطان سليمان القانوني رحمه الله أجدتك مسلمين تو هالكي تاجنايين هنك يب برايت كواحد يرادانا ما قب كودو هالك أو تاجنا أيه نكور رمينا إيه ما أنت هالك إنه حالك حالك إنه نبو كتشرنو سليمان القانوني وقت جيساس أيا واحد اللي يروح الصوب بحي إن فرانسيسكا in ragga iyo dumarku ay ila waagaale ay wada ciyaari jireen oo dance ay iyo qoobka ciyaar ay wada ciyaari jireen dabadeedna waxa soo gaadhay khilaafadii warkaas soo gaadhay xuduudna way lahaayeen oo de marka wadamo jaara way ahaayeen markaas wuxuu u diray warqad ayuu u diray wuxuu yiri waxay soo gaadhay إن رجع يضمر كودن كينو لقد بلغني أن الرجال والنساء في بلادكم يتعانقون أمام الناس ويتراقصون بشكل يختلف الحياة والأخلاق وحيل وحي سوقا دي إن أي رجع إياها وينكر نلكين يو ودن كينو إن اسم عانقيان قورت اسم إدار سدان أو أي وضع عياران قوب كعيار وضع عياران سكدون أما خلاف صن دقنكا iy xayada iyo xishoodka iyo akhlaaqda xafladaha iyo meelaha ay ku wada ciyaaraan wadankiinu wadankayaga xuduud buu leeyahay buu yidhi wuxuu yiri waxaan kuu sheegayaa hadii markay ku soo gaadho fariintaydaasi waxaad samaysaa arrinkaa joojiya waa wadan gaal oo la jaara ayuu risaalada u dirayaa
حدي آت فول حمدا إيه إذا بدنا ذا تشوتشين ويدان وأن يدين إيمانا إنا وحنا طلابا وأن يدك قاعدينا أيوة وحي وريان دتك مؤرخين تاي تاريخيان نداهي إن أو فرنسيس كنيكي حكومة يي أمر كاس خلافة خليفة كاس وصوت ساري درتي أو كتشوتشي بقول سنضادنا oo maalintii risaalada la diray ka dambeysayna 100 sanadoodna aanay meel public ah oo dadku wada arkayaan rag iyo dumar iskuna mucaanaqaynin kuna wada ciyaarin halkaas ay maraysay waxa weeyaan عندما كنا عظماء markii aynu dadka waaweyn ee la tixgeliyo sida maanta marka mareekan ama ingiriis ama magacyada la sheeg-sheega waxay sameeyaan aynu deugo hangal taagno ay ahaayeen ay ayihiin oo kale markay inuu ahaayeen dadka muslimiintu ahaayeen waxa walaalayaal ku gabagabeynaya in waxyaabaha aynu baahanahay inaynu inda dheer u yeelano waxa kamida waxan loo yaqaan media media wax wada xun maaha media ومن دي لبا أفله من دي دا لبا أف لبا دا أفله حدي أين سيد السنو أديك سنو وحلقة يا با إنه إلهي إن فربضن إن فربضن إنه هجاتيو وونا جين يا خير كين أي وح بضن رمتي كترتو حدي أين إنه هو أديك سنو سيد حنا في آخر هو إنه بابين سا if ya akhiraba waynu ku seegayna waa run miidiyaha sabanka la marayo waxa la yiraahdaa casra technology ama technology age bay yiraahdaan waana mid la dhalatay bay yiraahdaan at-taqaddum wat-taghniya wath-tharwata al-ilmiyya macnaheedu horumar iyo technology iyo laba kacleyn ama kacdoon kacaan cilmi ayuu sidaaba la yiraahdaa برنامج لويقانو التواصل الاجتماعي انت اصابحي قالدي با كقيلنسا قالدي ايا كقيلنسا مياد رميسانسا ابليكيشنو انغا ودنكينا لغا استعمالو او سوشيال ميديا كميدا ودمدا قالدا اني ممنوع كيهي تصالحان دلكا تشينا ايا سو ساري با لايرادا تيك توك وا لايرادا وحو جرا مدة يرو دور سنادودا وحا ابلكيشن كاسي لا سو دغاي او استعمالي ان كبدن 2 بليون او روح ايا استعماله ان الدويده وحا اوو بدنا جاينا اوو بدنا امكا waxay raadeen sanadkii ina dhaafay 32kii ayaa waxa ka badatay hindiya ayaa ka dad badatay wadanka adduunka ugu dadka badan oo hindida ah oo buudhis iyo hindus iyo waxaas waa ka mamnuuc tiktok waxa la yiraahdo mamnuuc uu ka yahay iyagoo ilaashanaya akhlaaqiyadkooda iyo dhaqankooda iyo qiyamkooda iyo waxay haystaan iyagoo ilaashanaya waa kuwa hadaan waxba bahay aaminsanayn qaar timaha caabudayaan qaar looda caabudayaan qaar cadceeda u sujuudayaan waa kuwa noocaas waxani anigu aqoon runtii uma lihi laakiin dad aqoon fiican u lema waraystay waxyaabaha cajiibka badan ee layga sheekeeyo waxaa ka mid ah hablahan intay inaniba inantay ka quruxda badantay soo fadhiisato xubnaheeda meeliba meesha uga quruxda badan tahay muujinayso ay halkan joogto waxaba lagu leeyahay qaar waa iska dhidaron kod kiciyey oo sanqadho dhinacay ka xigta aan garanayno kama naas laa baas maca naaska kuwa la yidhaa weeyaano way dadkan u beerkan oo ilbaxnimo iyo sharaf iyo bay moodayaan laakiin qaar fara badan akoonnay furteen akoont buu furanayaa mastercard buu qofku samaysanayaa dabadeedna qaawanidiisa ayaa dadka qurbaha jooga iyo dad badan oo qariiban iyo dad dalyo dibadba meeshay doonaan ha joogaane
شياطين تدير دتك زاعدة إذا ما ضوي عاوية أي واحد يقصد دري يعني واحد لا يراده تيك توك جيفت أي يقصد دري يعني سو أبليكيشن ويان صورة ذا كتيرة صورة ذا كتيرة أي مدبل عقب وتعي بس كيلت بقى كتيرتا لوك لوك لبا كتيرتا أوبح بقى كتيرة فرس بقى كتيرة غاربة كتيرة لبا حدو كات تعبتو واسدان ده بطن كيره لايك توكله أيوك دقيقي وودي ريا ماركو قفك وودي ره لما بقوله دولار باوصل دعية أكون كيسي ودعية إن هالكا كحرجة سا أحمر أردن سماين سا والله يا بن تهاي عنده أنا قبنا كرينين أيا وحلاقة يا بايه ده هو شقين سا بدي هذا موجي دور كنا دولار بيله هو ينسى هذا لأنه ضد كاس تبين مديبا مديبا كسيدة يا ناسا حال كاسا إنو ولا ليا المرينا وشرا أو دفير ما إنو سيدا إنو شاقني دوانا قولي يهي إيا خير كقولي يهي أو ضد كا خير كباهين إيا الدروس تكباهين إيا إيا وانا كباهين إيا وحينو إلهي أقرشين إنا إنا النهضان كوو إلهي ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ضد كاسي كو وناجا كفافين يا وحن رجينا إن سلاسي إن إلهي كأقبله أو عمل كوداسي مدي وناكسن كديكو قبل قبله ضد كي وناكسنا حياة يحشوتك محيك أي راح ذي ضد كي وناكسنا هذا اللذو دي وحكم ذها من أقوال السلف في الحياة وحكم ذها هذا الكعمر بن الخطاب رضي الله عنه وأرضاه ويلي من قل حياؤه قل ورعه قفك أي حيدي سيحشوت كيسو يرادو حلال ميرت كيسا يرادا ومن قل ورعه مات قلبه قفك حلال ميرت كيسو يرادنا وحا دينت قلب كيسا دينتا استغو او نول او سو تاغن أيو قلبك كدينتا أو مركاسي كجيريو ده الله بن عباس رضي الله عنهما إساقنا واحد لغشي هذا كان عجبت بذن أو ويلي أربع من كنا فيه أفر الرماد قفك إسكيها لأي أفر طاع الرماد له فقد ربح قفك سووه معا شيء أفر الرماد قفك إسكيها لأ الصدق والحياة قفك إسكيها لأ تنشيك يحشود يسريك أفكا نفتي سكهلا وحسن الخلق لقد وناك سنان أفكا نفتي سكهلا والشكر لله إلهي إنو نعم كوسية وغم هاد نقو قفك أفرتان نفتي سكهلا وقف مع شيء وقولي استيقولي أن أحيابها كلا علماء أجل ذا يصلفك لقوري وحكم ذا إيمانكو إيمانكو ضرب ليه نركي سوام حي لباسه التقوى وزينته الحياة وماله العفة صدح لا الرماد أيو إيمانك أو أمرك هسي ضر يقرح يهنتي يحوله صدح لا سهوة إيمانك واحد ضر أؤه وحوة عبسي ذا إلهي يا إلهي كدورس الشديسة أيا أؤدر وحنا قرح أؤى حيادة يا حشاتك أيا أؤى حوله سنة وعفضة هي دورسنانتا أيا أؤى ولا ليال إلهي وحنا نكبر ينا إنو أخلاق ذاينو وناتشيو حشاتك يا حيادة إلهي هينو إلالي حق يا هوين وينو باعنا هاي او دين تاني بل او دين تدامان تاني الهي وحينو ويدي سنين انو قلب جينا يدغن كينا يفعل كينا يدامان رق يدومر اولاد دين اوريهين هبلهين انما دين ارضي دين علم دين عام دين انو دامان الهي انو قصدو
dhaqanka xishoodka iyo dhowrsashada ilaahay ka dhowrsashada inuu ilaahay nagu sidee inuu ilaahay weydiisanayna intaas ku soo koobaya assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh ma ku dhibanay fahamka ereyo badan oo luqada ingiriisiga ma aragtay in akhriskaaga caqabad ay hortaagan tahay macmiil si aad taasi u xaliso adeega aqoonmaal waxaad ka helaysaa barnaamijka ereyga maanta Word of the Day kaasi oo aad maalin walba ku baranayso erey cusub oo macnihiisa iyo adeegsigiisa lagu sharaxayo bil walba dhamaadkeeda gal imtixaanka bisha ee ereyadii aad baratay oo ku guuleysto abaalmarin qaali ah ereyga maanta waa fursada kobcinta kaydka ereyadaada luqada ingiriisiga si aad u isticmaasho qor ereyga word una dir 150